وهذه المشاركة ضيوف الكرام، ونحن في حلال أهل الشعر، وللشعر عشاق، عشاق يبحرون بكم إلى داخل الأعماق، أعماق بحور الشعر، والشعر سباق، سباق لإظهار ما تطرب له النفوس والأذواق، أذواق التقت هنا، فهم أعز ضيوف ورفاق، رفاق شرفتمونا بحضور كأنه إشراق، إشراق شمس أضاء احتفالنا، والآفاق آفاق يحسن بوصفها شعراؤنا. في هذا السياق ومشاركة القادمة مع الشاعر الدكتور فهد بن جيم العيدي، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. أولا حياكم الله جميع. ثانيا أقدم التهاني والتبريكات للشيخ عوض الله بن قريزح العيدي وعياله وعمانه واخوانه وعيال عمه، ونقول بارك الله لهما وبارك عليهما وجمع بينهما في خير. الله يبني بيته على الطاعة ويرزقه الذرية الصالحة. والمحامي رعد من الشباب الأكفاء الذين لهم ميزة رائعة في المحاماة، وحقيقة نتشرف الليلة أن نقدم هذه القصيدة، وأتمنى أن تنال إعجاب الحضور. تعيش الصقور أحرار في عالية لوكار، ولا في صقر يطير من غير جنحانه، صقور الهداد اللي ماريبها الصقار، جيب المكاسب غالية حشمة عيانه، تحول على الأخطار ما همها الأخطار، بقوة مخالبها من الصيد شبعانه، تشابه فعول الكفو والكفو دم حار، يصل مبتغاه بقوة عزمه وسلطانه. تذكرت شيخ له معزة وله مقدار، قريزح ميت تنشر البيض من شانه. تذكرت شيخ له معزة وله مقدار، حميد قريزح ميت تنشر البيض من شانه، عليها الرحام ومسكنه جنة الأبرار، كريم السجايا والفخر يشمل أخوانه، رجال طوال أيمان والطوع الأشرار، وبيت الذرى موجود ما اهتزت أركانه، دخيل الله ابن حميد الفارس المغوار، شيل الحمول بعزمها الطاغية أمتانه. دخيل الله ابن حميد الفارس المغوار، شيل الحمول بعزمها الطاغي أمتانه. لو الله ما مات اللي معقب رجال أحرار، بنى بيت المعمور واعتز بنيانه، عزاز النفوس وفي المواقف عزم وإصرار، ضد الخصيم وتكسر بعزم طغيانه. عزاز النفوس وفي المواقف عزم وإصرار، ضد الخصيم وتكسر بعزم طغيانه. نبارك العوض الله قريزح عوين الجار، ليهبت الهيجة اعتلى صهوة حصانه. نبارك العوض الله قريزح عوين الجار، ليهبت الهيجة اعتلى صهوة حصانه. ليا عمية الأريا على كثرها محتار، ويفدون اللي مالهم في العرب خانه. لنا اليوم وقفة صادقة معه واستنفار، علشان رعد نفتخر به وضيفانه. لنا اليوم وقفة صادقة معه واستنفار، علشان رعد نفتخر به وضيفانه. رعد فارس الليلة تلفت له الأنظار، محامي مجرب والمحاماة ميدانه، لعرضة الدعوة يفصل لها الأشوار، على منهج القانون مختل ميزانه. لعرضة الدعوة يفصل لها الأشوار، على منهج القانون مختل ميزانه. وتعرض على القاضي. ويعطيه ما الأخبار، كسبها رعد بالعلم والعرف ولسانه. وتعرض على القاضي ويعطيه ما الأخبار، كسبها رعد بالعلم والعرف ولسانه. نسيبه محمد والنعم سيفنا البتار، نفاخر بمجد أبوه وأمجاد جدانه. نسيبه محمد والنعم سيفنا البتار، نفاخر بمجد أبوه وأمجاد جدانه. ليعد والشعار واحد من الشعار يجيب القصيدة الجزر وبيوت مليانة سلايل ذوي عيد الفخر محتمين الدار، سلايل ذوي عيد الفخر محتمين الدار. نهار المعاند ترجع القوم خسرانة، من الوقت الأول يوم كانت شرار ونار. ليا قلت عيدي شرع المجد بيبانه. سلامتكم.